ملکی حالاں دلگوش کنیں۔ کیچ ءَ عید ءِ شادہانی درگت ءَ ترندیں گرما ابید پارک ءُ سوادی جاہاں چکانی مچی ءُ میڑی باز بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ مذہبی تہوار وش ءُ شاتکامی ءِ روچ انت، بلے گوشنت عید چکانی وشی ءِ روچ انت۔ جنک ءُ بچکیں گونڈو وتی نوکیں گداں پر کناں، وتی وتی لوگ ءِ مردم ءُ سیاد ءُ وارثاں چہ عیدی گرنت، پدا وڈ وڈیں تامیں چیز گراں ورنت۔ بیگہ ءِ وھدا پارک ءُ دگہ سیل ءُ سواد جاہاں سیل کننت۔ ہمے وڑا ملک ءِ دگہ دمگانی وڑا تربت ءِ گونڈو ہم پارک ءَ اتکگاں، پینگوانی سرا بوتگ انت، وتی عید گوں کندگ ءُ وشیاں گوازینتگ۔ اے بابت ءَ گونڈواں وش نیوز ءَ گوں گوشت۔ پارک ءَ اتکگ ما انجوائے کناں۔ وتی تو ویسا چند آئس کریم وراں، چیز ویز وراں، گونڈو انجوائے کناں۔ چیز ویز وراں، پارک ءَ اتکگ ما۔ عیدی گپتا ویسا، ساری گپتا، ما دفتر گندا گپتا، ما چیز مہنگائی، ما پیسہ گندا گپتا، ماشتم پارک ءَ کناں، انجوائے چیز ویز کناں، آئس کریم وراں۔ اتنا چہ اتکگاں پارک ءَ، پارک سک وشی، باز انجوائے کتا۔ ساری ءَ 10 10 کلدار رستا، 50 50 کلدار رسگا انت، تربت سک وشی۔ تربت بلوچستان ءِ دومی مستریں شہر انت، بلے ادا جوانیں پارک ءُ سیل ءُ سواد ءِ جاہ نہ بوتگ۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ یک نوکیں ءُ جوانیں بلے سادہ پارکے جوڑ کتگ، بلے اے پارک ہندی چاگردی راہشون ٹھیکیدار مظفر شان ءَ زرتگ، عید ءَ پیسر پینگو ءُ دگہ لیبی چیز مان کتگ۔ نوں کیچ ءِ گونڈو ہم وتی زند ءَ ردوم دیگ ءِ واستہ سہب ءُ بیگہ ءِ وھدا پارک ءَ انجوائے کت کناں۔ عکس کش ءِ ہواری ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت۔